Pretty much that's the yozal bhiyawayu. Malik sahib, especially the zanano the rights apara, dawi the hakuk the para, khas togabane pa de election ke shamiligi, che zanano ta dawi hakuk milawshi, dawi sara chikame, domestic violence, dawi banich the cars yate, de guru, Malik sahib, zaruri che zanano wa de shiaba kapri minzi. No, no, sada para hai. Sada agai kapri minzom. دا لوخ انزل وای زار شم راکی مالا چرتا دی زپخ پلا وینزم لوخه نو زب هر کار زپخ پلا کو نا جاڑو پوچا دا چرتا جاڑو استا پوچا استا راکی چ زو استا سدا جاڑو راوڑ بچی ها رشتیا شو نا ما اسی ول کنا چا ما واس گپ کے لگا کنا گوری ملک سے چتا سو پریکٹیکل ادار سے کوے کنا خلق کو بیا یقین رازی ما باندی جی پریکٹیکل کے 75 میں سے 34 نمبر برات لو ایلا پڑڑا اوخته ہائشا بشی دے لائف 34 حالت تے پاس ہو کنا جی ماشاءاللہ سو بچو تینتی والا چکم ہو ماں باندھے خیر چکم اسے گل زمان ڈیرا علاقہ کنا آغا بیسٹی زمان ڈیرا زیادہ جی ما شاء اللہ تاس ہوتا بس خواق آئی چی سمرا مم باندھے خواق آدھا ما شاء اللہ سالگیرا سے کر گیا جی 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 سالگیرا دوانا دری زلا بس سیلیبریٹ کو ما یس یو بابی سالگیرے نا اول لس روز اول بیا با زمان بکم روز برد دی آخر روز سالگیرہ How sweet اور بیا 10 days بعد دوبارہ سالگیرہ Exactly نو پری ڈیورنگ پوسٹ برد دی سیلیبریشن ہر سیلیبریشن کی بتا سو ملک سے مالا گفت ہم راکا ہوئے وہ پروگرام دے جوڑ کرے دے لوٹ مارا ملک صاحب ملک صاحب نا آسی خبر ہے کم پری ریگن ماوری دلی دی کنا جی ماں باندے لگا چے الیکشن نہ مخ کے ریگن گوش ملک صاحب تاو سرے کمی دے دے نو نو باشر جو جو کو مو جو جاری ہو جو کوئی با لکھو جی دا کستون کے پیدا شوئی دا کستون کے نہیں ہے نا دے نوے نوے لچے ہی کنا یار پہلا پری برڈے During actual birthday, during actually ब्याज कम जमान पातिशी आवाज़ बाहर ना द घट खानों तो गरीब आदमी है ना तो सब बंद गरीब सड़े माँ पक पला नहीं स्पक्स पक बाहर दे वाह जबरदस्त exactly मुंह पढ़ा लिखा थे बड़ा खालों क्यों का हाँ मज मापारा हाँ लग देर इंटरेस्ट जमुना मिलावी माँ तो देर इंटरेस्ट अस्तासु सितारा कम जाओगे जी सितारा हाँ एक्वेरियस माशाल्लाह माँ जी टूरस ना टूरस ना दे टॉरस हाँ हम आगा दे जी आगा जी अगर नहीं आगा दान से जोड़ गोल द मलिक से जेम स्टोन्स जी कम कलेक्शन दे अहा दुमरा दुमरा कांगी ना दुमरा नहीं एमरल्स हाँ रूबीज नो दरेश सलोर रूबी दीजी माशाल्लाह रूबी खान ना ना मलिक से बागा जेम स्टोन्स खबर है कौन कांडी दाऊदी दा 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 माचूली दा अच्छा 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 माशाल्लाह दा माशाल्लाह जी माँ बांदे डेर जाती माशाल्लाह कलेक्शन दे माशाल्लाह अलमारा डगा प्रॉब्लम ना कलेक्शन न लंगरी वाला कौन है मुश्ता? मलक से ज्यूलरी वाला जेम्सटोन्स ये रजी देर सादा देगा ना मजाक के मजाक बस मजाक फनी पाती मलक से वो इसलिए का डिप्रेशन नहीं का ना दासी माहौल के खंडा को चाली पड़े जो जी देर ज्यादा जूलियम जॉली आई शाबाशी माँ सारा ची कम इंसान पाती की माँ पारा पाते दाल خپل نظام کا نا جی ماشاءاللہ جی ہر اشپم ماشاءاللہ بہترین خوراک خوراک روٹے چرگان مٹن کیما چکن بریانی دا کلا ملک سے گوانڈیانو کار دا گاؤ کا نا جی گوانڈیانو باندے آگا پوکنو اتا سو چے خبر ہے کولا چے راوڑم کا نا جی زر راوڑم شب میراب مڑے شم زر راوڑم چر تا روان کے نظر تا ملک سے کے نا خدا تا زور دے دا خیال کے نظر راوڑم چے چر تک تک سر ما دی نشی مخ سر روان چے تا دے تا نا شب اتا سو سر تا سو کے نا چر تا کے نام جی تو لمر دے کے نو لے ماشاءاللہ جی تا سلک کی نے کنا زو خود تو لمر دا پارا ماں بانی کے ناس کم شم سے مثلا نشتا اللہ دی خیر کینے بسم اللہ نو تاسو مامالا سٹونز کی کم یو گفت راکا بے تاسو تا جی لنگر سٹون لنگر سٹون سا دوئی
دا کوم عمر او چې دوه ورځې کې وشو نو عمر خانې ته تلو ما دوه مېشتو لپاره تلو عمرې ته ها ها دوه مېشتو د لپاره نو په وای زار سم زه ټریو چا ته ملک سره به سم کنه نه نه نو ټول عمر ما ټری نه دا چات کړی نه په پې مې ما ها ها مې ما نه دا زه چې کلاسې بسم الله بسم الله چشمه راه مد روشنی برخاست بسم الله زمون ملک سیف چې کم ده دا ډیر ملن سار هاي ملن سار خدمت خلق والا سڑے دے نہ مکھ کے تاسو چھ بیا تیرے دے نشی تاسو ہاؤ دیتا خدمت خلق ہوئی دا ډیر خدمت خلق کئی پتہ نشتے چھ کم خلق بسم اللہ ملک صاحب نو انشاءاللہ چھ حل وقت نہ ہو جی کم وقت دا دی بچپن خبر کئی والدین او عائشہ سکول خبر کئی مون جی ماں باندھ یقین نہ کہ اللہ تعالی باندھ یقین ہو کہ چستا سو ما پارا باندے ماشاءاللہ کرونوں روپے ما پارا نہ کرو گل ما پارا آئے دے ووٹ جل سن تا ما تے ولے واس کریو یاد شو یار یاد شو یاد شو ماشاءاللہ چ چنگا مکتا ایوننگ ٹی دا سے با ملاوے دو یار ایوننگ ٹی بہت شکریہ بہت شکریہ ملک سے منگ الیکشن مانی سے خبر ہے انہاں کو کنا جی ماں باندھے ماں دا کافر کالا شاہ کافر شم چے جو الیکشن باندھے خبر نہ کو اللہ خدا آیا تا سو باندھے زم زدل تک پنزو مڑی کو الیکشن سے خبر ملک سے دے الیکشن خبر ہے چی لکا الیکشن کی ست تبدیلی تا سو غوار اگوی نس کی جی آگا ڈائٹ مانی دی آگا ماشاء اللہ کا بل کپ نشتا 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 دی پروت تے نا تا سو دا واقع لے جی نا نا چی دینا میرا بانی نا نا تا سو پر ڈائٹ باندے کپونا ما پونا چینج شو جی بدل شو خا یا دو دانے مات کڑی دی کنا نو بس برا نا بین لگے دلے دے اچھا صحیح بھائی جی ملک صاحب اس ماں تے دا ہوئی جی منگ دا غوارو چی دا دا یو زل با نسکو بار بار سکو رام نال سکو نو کار ختمو ما چیزو دل سنا دا خوزان لوٹ کو تباہ برباد کو ہائے ہائے سر لوٹ کو تا نو چک بکو نا کور کی پاس شیوی دی دا سم پلاس کے پیسے راکڑے چی تا سوا یہ لوٹ شو لوٹ شو تا چی خبر ہی بکڑی دی خلے نا کم خبر ہو گیا ہے کئی خا اللہ تعالی راکڑی دی تاسو غریبانانو دا پارا دبا انشاءاللہ تعالی تاسو باندے دا پیسے دا سے ختم ہو نہ غریبا نہ انسان جوان دی جی سب پتہ لگی تا صبح سبا نے ملک سے یو خوشانتی بریک ہوا لی جی راسے جی نا دا سکرین دا پارے یو بریک واخ لے زار شم تے قربان شم تا صبح دے چرتا لاڑ نہ شئی مون باندے واپس رازو انشاءاللہ تعالی یو وڑو کے شانتے بریک آخ لو جی آگی نہ پس بیا واپس رازو ہم دا سے با مونگ ناستی ہو چرتا ہم نزے یو نارا باوئیو رازی با رازی با ملک پس مونگ رازی رازی با رازی با